چيائين پير صاحب کي گرفتار ڪيو اٿئون، پير صاحب باغياري کي، پر مان کي سمجهه. اهو ياد آ پير صاحب باغيارو؟ ها پير صاحب. هي صبغت الله شاهه سائين. ها جڏهن وڏو هوس ته هي اڳري گرفتار ڪيو. واهه ويلا پئجي ٿي ائين ته ڪونه وڃي هاء ميڊيا ميڊيا ته ڪونه ئي پر اها واهه ويلا پئجي وئي ته بس اسان گهر ۾ ليڙا پٽيون نئون هتي جروار ۾ اچي لوڙهو هنيائون هن ميرپور جروار ڪري هتي لوڙهو هتي اچي واريائون جتي پير صاحب سان مريد آ چڱي اهي لينا پٽيون پئي ۽ زبردست کي ور کي واريو. اها ڳالهه مخدوم کي ياد آ پير صاحب جي. انگريز ڏٺا ها تان؟ انگريز سان. ها ان سان ڳالهائيندا هوندا ملاقات ٿيندي؟ ملاقات ڪونهي ٿي ته اسان ته پوء ننڍا هتي ته هاڻي وڃي ٿورو ئي جهان آ ته هيترو ٻار آ به کچي پيو آ. ٺيڪ آ انگريز کان ورڪو پري ٿي ويندو هو سائين ويچاري جو ته پوء ڪٿي اهڙي ڪار ڪٿي ته انگريز سان ڀرسان بيهو. انگريز کي ڏسي آئون چوندو هو ليٽا هئاسين. گهڻو جاتي گهوڙن تي گاڏي ٻاڏي هن؟ گهڻو ڪري اڪثر ڪري اسان گهوڙن تي ويٺاسين. گاڏي ٻاڏي ڪونه؟ گاڏي اسان نه ٿي. گاڏي جا دڳ ئي ڪو نه آيا، پريو مدريا به سڙڪ ئي ڪچي. اچو رتو ايندو رهندو هو، دائمي قسم جي هوندي هئي، لاچار تنهن مهل تنهن مهل. پوء اهي لاريون آيون، سرا کڻي آيون، سرا لاسائون اچي ننگ ويٺو، پوء وري اهي ٽالا آيا، جيڪي اچي پٿر لاٿائون ته ماڻهو ڏسڻ ايندا ها، چئي يار ڏسو ڪيئن پاڻ پٿر لائي ٿا وڃون. هي فصل ڪيئن ٿيندو، ڪٿان. اهڙي ڪاٿي ٿيندي، جيڪو کوهن تي ڪندا، کوهه هوندا ها، ڏاند هوندا ها، کوهن ۾ وهائيندا ها. پاڻي ته هوندو ئي ڪونه ڇڙو. ڀلا. سکر بلا ٺهي پئي پر رب هوندا ريوڙي ٿي ڪانه. نه جيڏي مهل ٺهڻ شروع ٿي تان بعد ۾ خبر پئي ٺهي راس ٿي يا جيڏي مهل شروع. نه نه اها خبر ڪونه پئي سائين تنهن مهل هتي ايتري ميڊيا جو ڪونه ڪير ٻڌائي ڪجهه به ڪونه هو. اڄ توهان ويا هو گهڻن ڏينهن ۾ پهتا اتي ڪيترو پنڌ هو؟ اسين ڪنهن سان ڪونه الائي ڪنهن پنڌ جي خبر ناهي سعودي عرب جو پنڌ هو مان اڪيلا به نه ڪونه ٿا. گهڻن ڏينهن ۾ پهتا؟ پوء وياسين اتو زه هياسين سنگتي گهور ماسي شاهڻيا عربانيا دڪ ها گهوٽا ها. سنگت ۾ پنهنجا منهنجا ڳوٺ جا پنج ماڻهو هئا ان وياسين پوء وري اتي بند شيخ بهاؤالدين کان وياسين يمن اتي حضرت اويس قرني جي مزار ڏٺي سي تنهن کان ٻڌايائون ته اتي وياسين يمن جي اويس قرني مزار آ ته مزار ڏٺي سي. ۽ نه هلياسين تون وياسين پاڻ مون بند 4000 ادا کي جي ته ڀئي باقي ڪيڏانهن آيا؟ وڃ ۾ پوء ٽيڏي ڀئي پوء ڪيئن پوء ايندا اهي ويندا ڪاڏي سائين رحمان ته ڏيندا ته پوء تون اڄ آء تون هل اسان هلياسين اسان چار بجاسين اتي وياسين مان هو ڏينهن عرب جي بانو ٿي ته ٻار ڪري وياسين مان بيمار ٿي ويس ڏاڍو ته مان مان کي ڇڏي ويا. جبل ۾ ڇڏي آ تمام وڏو جبل هو جي خبر ڪانه پئي پئي نه گلدن ۾ روح نه پٽي رونگ.